سارے مل کے عبادت کرو، بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، سارے مل کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری حلالی تک ہتھ بلند کر کے نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ گھبرائے ٻیٹھے ہو، ذرا اچی صلوات پڑھو، مل کے عبادت کرو، بلند صلوات۔ حاضرین مجلس، واجب الاحترام ذی وقار سامعین، اللہ تے پنجتن پاک تہاݙے اس مقدس مقام تے ٹر آیا، بانی مجلس دا صف ماتم وچھایا، ذاکر علماء دا پڑھیا، میں حقیر دی نوکری، 12واں آقا عبادت شمار فرماوے۔ جتنے جتنے قدم ٹر کے آئے ہو، مولا تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ سوائے غم حسین دے کوئی غم نہ ݙیکھو۔ عرض سئیں امام حسین دا ادنا جیہاں گداگر گداگری واسطے حاضر خدمت، اجازت ہووے تاں تھوڑی جیہی گداگری کروں۔ پڑھو سارے حضرات ہک دفعہ مل کے صلوات۔ قبلہ ساݙے اتے اعتراض ہوندے، مولوی صاحب، جو تساں روز جشن منائی کھڑے ہو، روز مجلساں کروائی کھڑے ہو، کہیں ویلے تہاݙا جشن ہے، کہیں ویلے مجلساں ہن۔ میں انہاں کوں ہک ڳل کیتی ہے، اوہا ڳل سݨو تے اوں توں بعد نوکری شروع۔ صلوات سارے پڑھو۔ میں آکھیا، یہ محفل، یہ میلاد، یہ محفل، یہ جشن، یہ میلاد ہے مقدس۔ اگر تم بھی حلالی ہو تو اس بزم میں آؤ، تم کو بھی یاد ہے تاریخ ولادت، تم بھی اپنے بزرگان کا جشن مناؤ۔ نعرۂ حیدری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے مل کے صلوات۔ والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ بلند صلوات۔ یا حسین۔ الذی سفرہ بعیدا۔ بعید آہدن لمبے سفر کوں۔ والعبد مریضا والباکر صغیرا وزینب اسیرۃ فی الکوفہ والشام۔ ہائی قاتل چھتری، ہائی او سالاں دا۔ بھلا ہووے۔ ہائی قاتل چھتری سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا۔ او کوئی اے جیہاں حرمل ہائی او تیر چلایا، حال جگر ڳیا ہر ماں۔ بھلا ہووی چاچا، میں لکھ دفعہ پڑھاں، ہائی قاتل چھتری سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا۔ کوئی حرمل اے جیہاں ہائی او تیر چلایا، حال جگر ڳیا ہر ماں دا۔ بسم اللہ چاچا، ہتھ نہ ٻدھ، سید ہیں، میں تیݙا نوکر ہاں۔ ہائی قاتل، ہایو 36 سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا۔ کئی حرمل ایہو جیہاں، ہایو تیر چلایا، حال جگر ڳیا ارماں دا۔ جݙاں تیر لڳا علی اصغر کوں، آواز آیا دکھیاں دا، ایکوں کیڑھے جرم اچ ہایو ماریا ہے وو، اے تاں کہیں کوں کجھ نہیں۔ بھلا ہووے چچا، زندگی ہووی۔ ہائی قاتل 36 سالاں دا، ڳل تاں اتھائیں مک ڳئی ہے نا۔ ہائی قاتل 36 سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا۔ کوئی حرمل ایہو جیہاں، ہایو تیر چلایا، حال جگر ڳیا ارماں دا۔ جݙاں تیر لڳا علی اصغر کوں، آواز آیا دکھیاں دا، ایکوں کیڑھے جرم اچ ہایو ماریا ہے وو، اے تاں کہیں کوں کجھ نہیں۔ واہ واہ۔ بھلا ہووے جوانو، جتنے رو پئے ہو، ماں حسین دی تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ جی چاچا۔ ہے، میں چاچا ایہا تفصیل پڑھدا، میں لکھ دفعہ پڑھاں، ہک بند ہور پڑھاں چا۔ ہائی قاتل 36، جی چاچا میں نوکر، ہائی قاتل 36 سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا۔ کوئی حرمل ایہو جیہاں، ہایو تیر چلایا، حال جگر ڳیا ارماں دا۔ جݙاں تیر لڳا علی اصغر کوں، آواز آیا دکھیاں دا، ایکوں کیڑھے جرم اچ۔ بھلا ہووے چاچا، بس ہک وین، اتنا ٹائم کوئی نہیں، مہمان ہن ساݙے، بانی دی حیثیت اچ حاضر ہاں۔ بسم اللہ چاچا، لتھا ٻیٹھا ہے کربلا دا غریب۔ واہ واہ، سوہݨی ہے کیتی ہے زندگی ہووی۔ لتھا ٻیٹھا ہے، ترے دفعہ آکھیس، لوگو میں غریب ہاں۔ کئی تاں جوان ٻیٹھے ہو، روندا او جیندا کئی نقصان ہووے۔ ڳلیاں بازاراں چوکاں اچ کھڑ کے چاچا جی ہس لوݨا سوکھے، کسے غریب دے غم اچ ہے کرنی وݙی اوکھی ہے۔ لتھا ٻیٹھا ہے تے آہدا ٻیٹھا ہے، لوگو میں غریب ہاں۔ ترے دفعہ آکھیس، لوگو میں غریب ہاں۔ حسین بادشاہ دی غربت دا ہوکا پوری کائنات سݨا۔ عرشیاں فرشیاں ساریاں سݨیا، پر جیویں علی اصغر سݨیا، انج کہیں نہیں سݨیا۔ پینگھے توں اٹھے تے مٹی تے آئے، بھیݨ آئی ہے، کیوں میݙا لال؟ نماݨیاں نگاہیں بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدے، سݨ، بابا غریب ٻیٹھا سݙویندا ہے۔ سکینہ، اڄے تاں میں جیندا ہاں۔ بابے کوں آکھ، میݙی زندگی اچ غریب نہ سݙا، میݙے بابے نوں سݙے نہ۔ حسین خیمے دے در تے آ کھڑے۔ خیمے اچ کہرام مچ ڳیا۔ سید ہکل مار کے آہدے، عالیہ بھیݨ، میݙی کوئی پردہ دار تاں نہیں مر ڳئی؟ اندروں آواز آندی ہے، حسین ویر، موئی کوئی نہیں، جیڑھے ویلے دا غربت دا ہوکا ݙتا ای، اصغر پینگھے اچ نہیں سمدا۔ سید آہدے، میکوں ݙیو، میں ایکوں پاݨی پلاواں۔ میرا امام اصغر کوں چا کے بابا جی ٹرݨ لڳا۔ دامن کوں چھکی آئی ہے، مڑ کے ݙٹھس تاں سیݨ رباب ہے۔ سید آہدے، اصغر پیارے تاں ولا ڳئن۔ ہتھ جوڑ کے آہدی ہے، لکھ اصغر ہوون، تیݙے ہک ساہ توں قربان کراں۔ سید آہدے، کیوں نہیں ونڄݨ ݙیندی؟ بی بی آہدی ہے، تیݙا شریفاں نال واسطہ ہے؟ نہیں، تیݙے دشمن شریف نہیں، تیݙا ہے رذیلاں نال واسطہ۔ توں بھیݨ دے خیمے اچ ٻہہ، پتر میکوں ݙے، میں اینکوں تیار کر کے بھیجیساں۔ میری سیݨ اصغر کوں چائی، علیحدہ خیمے وچ آئی۔ اللہ ڄاݨے کتھوں بݨائی ودی ہئی چھوٹی جئی وردی۔ نکی جئی کپڑے دی ڈھال پاسے نال لئیس۔ بابا جی، علی اصغر کوں ماء ݙو چولے پوائے۔ جݙاں ݙو چولے پوائس نا، نال کھڑی ہئی 3 سال تے 7 مہینیاں دی دھی۔ ماء دا دامن پکڑ کے آہدی، اماں، اماں، میݙے بھرا کوں ݙو چولے کیوں پوائے وے؟ میری سیݨ دی ڈھاہ نکلی، رو کے آہدی ہے، سکینہ، آخر میں علی دی نونہہ ہاں، میں ڄاݨدی ہاں اصغر منگسی پاݨی تے لڳسی تیر۔ بی بی آہدی ہے، ہک چولے نال پیو دفن کریسی، ٻیا چولا چا کے شام ٹر ویساں۔ چھوٹا جیہاں تیر کمان پاسے نال لیس، ٻہر آئی، خیمے توں ٻہر آئن۔ حسین، میری قربانی قبول کرو۔ میرے امام پتر کوں ہتھاں تے چایا، منہ چمیا۔ وت ݙیکھ کے فرمیندن، رباب، رباب، میݙے اصغر جنگ تاں نہیں کرݨی، اے تیر کمان کیوں لایا ای؟ رو کے آہدی ہے، تیݙا ظالماں نال واسطہ ہے، جیڑھے رنگ نال پہلے چائی ویندے ہاوے، اگر ایویں چا ونڄو ہا، اے 9 لکھ آکھیا، ماء توں چوری چا آئے۔ بھلا ہووے۔ شالا وسو پئے دھیاں دے پردے ہووے۔ اے بی بی ݙیکھ کے آہدی ہے، جیڑھے رنگ نال ہݨ چائی وینا ہے نا، اے 9 لکھ ݙے کے آکھسی، ماء ہتھاں نال ٹورے۔ چا کے ٹر پیا، پہلے قدم ٻہر رکھیس، سیݨ رباب ول دامن پکڑے۔ وت سید آہدے، رباب، میں پہلے آکھیا ہے، پتر بڑے پیارے ہوندن، اصغر پیارا ہئی تاں ولا گھن۔ ہتھ جوڑ کے آہدی ہے، طعنے جو پیا ݙینے، اے اکبر توں چنڳا ہے۔ سید آہدے، ونڄݨ کیوں نہیں ݙیندی؟ بی بی آہدی ہے، تیݙی منت کرینی آں، میݙے پتر کوں انج نہ چا، میرے پاسے ݙکھائے سارے۔ سید آہدے، کیویں چاواں؟ بی بی آہدی ہے، انج چا۔ میدان دے ویندیاں تئیں پتر میݙو ݙیہدا رہسی، میں پتر دا چہرہ ݙیہدی رہساں۔ حسین اصغر کوں چا کے ایویں ٹر پیا۔ پہلا قدم خیمے دے ٻہر رکھیا، سیݨ رباب کھڑوتی رہی۔ ݙوجھا قدم چائے نے تاں کھڑی رہی ہے، جݙاں تریجھا قدم چائے تاں سیݨ جھݨ پئی۔ عالیہ سیݨ ہکل مار کے آہدی ہے، حسین ویر رک ونڄ، رباب مر ڳئی ہے۔ سید واپس آ کے آہدے، رباب کیوں نہیں ونڄݨ ݙیندی؟ ہتھ جوڑ کے آہدی ہے، آخر میں وی ماء ہاں۔ ہک لحظہ میکوں پتر ہٹا ݙے۔ میری سیݨ پتر کوں چاتا ہتھاں تے، ہاں نال لیس، منہ چمیس۔ رو کے آہدی، اصغر، اصغر، اکھیں بھال، پردیسݨ ماء نال ٻول۔ اصغر اکھیں بھالی ہن تے میری سیݨ ہکو ویݨ کیتا ہے، تہاݙی سمجھ آ ڳئی تاں ہے، نکل ویسی۔ پتر دا منہ چم کے آہدی، ہکو ارمان ہے۔ اڄ پیکا وطن ہووے ہا، خالی جام چئیا، دروازے تے در در تے ونڄ کے ہلا وچوں منگ کے پاݨی پلائیا۔ چاچا جی، پیکے جیݙے غریب ہوون، دھیاں کوں پیکیاں تے ماݨ ہوندن۔ سید آہدے، رباب، پیکیاں دا ماݨ ای، اصغر کوں چا، میں 9 لکھ تے حملہ کرینا۔ سید آہدے، اصغر چا، پیکے ٹر جا، شام ڄاݨے میݙیاں بھیݨیں۔ وسدے رہو۔ ہتھ جوڑ کے آہدی ہے، حسین، شکایت نہیں، ماء دی حسرت ہے، آؤ بسم اللہ گھن ونڄو۔ میرا امام اصغر کوں چا کے بابا جی ٹر پیا، میدان اچ پہلا قدم رکھیا، او شامیاں دی نگاہ پئی ہے، ہک ٻئے کوں آہدن، ہݨ تھک ڳئی ہے۔ ظالم آہدن، تھک ڳئی ہے۔ قرآن میلہ لئی آندے۔ کوئی ظالم آہدے، تھک ڳئی ہے، ایندا غازی لہہ ڳیا، بھیݨ دی چادر میلہ۔ بھلا ہووے۔ اللہ زندگی دراز کرے، جوانو، شمر کمینہ 9 لکھ اچ ݙے کے آہدے، ہٹ جاؤ، میں حسین دے ہتھاں تے ݙیہداں جو کیڑھی شے اے۔ اے ظالم گھوڑے تے چڑھدا اے، شراب ہی لکدا اے۔ 9 لکھ اچ ہس ہس کے ودا آہدا، ایندی کوئی نہیں مننی۔ آیو کربل وچ او بھاویں لکھ قرآن چاوے، ایندی ماں ولی آئی۔ واہ واہ۔ سید آہدے قرآن نہیں، قرآن توں گھٹ ہی نہیں۔ ہک گھٹ پاݨی دا ݙیو، ݙاڈھا تسے۔ ظالم ݙیکھ کے آہدن، حسین تیرے آپ کوں لڳی ہے ناں، ٻچے دا کریں نہیں، تیݙا ٻال پاݨی منگے تاں ݙیسوں۔ میرے امام اصغر دو ݙٹھا، اکھیں بھالیس، جی بابا۔ سید آہدے، میݙا لال پاݨی منگ۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بتول دا پتر ہیں، کائنات دا امام ہیں، انصاف نال ݙسا، میں اکبر دے قاتلاں توں پاݨی منگاں؟ آہدے، اڄ میں جوان ہوواں، اکبر دی برچھی دا مُل پووے ہا۔ سید آہدے، میرا لال حجت خدا دا پتر ہیں، پاݨی ضرور منگݨے۔ آہدے، بابا میکوں کربلا دی ریت تے سما۔ میرے امام پتر کوں ریت تے سمایا۔ حسین پتر کوں سما کے نال ٻہہ ڳئے۔ ہولے ہولے آواز آندے، بابا اکبر بھرا دی لاش تے جا کے ٻہہ جا۔ آہدے، ݙوہیں پیو پتر ݙیکھو، پاݨی انج منگاں جیویں ݙاݙی حق منگیا۔ واہ واہ۔ بسم اللہ۔ میرے امام پتر کوں سمائے، لب ہلے لو، ہولے ہولے آواز آندے، ہک گھٹ پاݨی۔ ٻچڑے مرے نوں مرصاد دے، سارے آکھو بے شمار اس۔ دوڑیا اے حرمل دے کول آ کے آہدے، کوئی تیر بچ ڳیا ای تاں چا۔ جتنے غازی دے نوکر ٻیٹھے ہو، ہائے ضرور کرائے۔ اے ظالم آہدے، جتنے تیر آئے غازی دے جسم وچ لڳ ڳئے۔ آہدے، ہکو تیر بچ ڳئے، جیڑھا گھوڑیاں کوں مرے نا۔ مرصاد آہدے، انعام لکھ ݙینا، او تیر چا۔ ظالم تیر چا کے دوڑیا، اصغر دی ماں کوں خبر لڳ ڳئی ہے۔ خیمے دے در توں اچا ویݨ کر کے آہدی ہے، جنگ ہوندی ہے نال، او جواناں دے، معصوم دا باجھ قصور ہے۔ او میݙا نازک رشتہ